ہاں، پجو چالے؟ خوش برابر ٹھیک ٹھاک۔ تو برے حالاں بدے، من نشتگاں تئی انتظار، تو نیات کے ویڈیو جوڑ کنگا رویں۔ ما پیس گار کتگاں، پتا پیس داتگاں، من گار کتگاں نا، پکنک شتگوں۔ اے منی الان شیخ محمد دلمانگے کہ پیساں تو بھی دیے۔ سر نمبر ترا گونے؟ آؤ، آؤ، گون۔ یار، من نو گپ جنانگو۔ السلام علیکم، بخدمت جناب سر صاحب۔ من پجواں گپ آیاں سر، ما پیس 800 کلدار پتا من داتگا، ما 400 کلدار گوں سنگتاں پکنکا شتن گار کو، دگہ 200 کلدار ما سمبوسر زو، دگہ 105 کلدار تئی چکا ما ایزی لوڈ کو دا۔ ای چیزا ما ہوں زاناں، ریاضی مسا گوں تئی لین ہستے، پدا آئی آں گوں تو لین ہستے۔ نو دو آپشن آتے کہ رے، یا پیسہ معاف کنے یا رازہ تی آؤٹ بکنا، تی کستر پجو۔ تو ای وڑ گو۔ پیسہ معاف کن۔ ای وڑ تو منو چون شت کنی اسکولا، تو چی گوش؟ پیسہ نگی نو۔ کار گر کتن تو۔ تو جانتے پیسہ نو۔ تو چون اسکولا روی نو؟ تو پیسہ نو نگی نو۔